شامين هڪ درديلي تحرير اسان وٽ آئي. دوست نالو لکڻ کان انڪار ڪري ٿو مگر ڪجهه اهي موضوع تي لکي ٿو ته. هون ته مٽي رو ماڻهو آ مان جو نالو اهي ري دل تي لکيل اٿو پر اهي هميش لا ڊاهي ڇڏياندي. ته دوست ايم ايس جان بيوفا ري لا ڪجهه سٽين لکي ٿو. اهو ماڻهو جيڪي نامي مان جي دل ري تخت تي بيساريو ٿو ناپري هر اندر خالي جڳهه تي اهي رو نالو لکيو اٿو. ۽ مان جي ساهه ري وچ ۾ سندس مسڪراهٽ راتين مان جي دل رات ڏينهن اهي ري نالي تي ڌڪ ڌڪ ڪرتي. اسان جي گانء ري گهٽين، ڪکان را گهريائن ڪي ڀٽان ري اوٽان تي ٻيسي آپي ڪچهرين ڪرتا. چندريء ري روشني ۾ جڏهن مان جي پاسي ۾ اهو آڻي ٻيستو هو ته مان جي لاء ڄڻ سڄي دنيا ڀيچي گئي هئي. کوهه تي پاڻي ڀرڻ آتو سندس انگڙيان ۾ وهنتل بوندين مان جي زندگي ۾ نئون رنگ ڀرتين. او ڪاتو ته تون مان جي دنيا آهين. او ڪاتو ته تون مان جي دنيا آهين بس هون ائين سمجهي ٻيٺو هتو. تو دوستو هون ائين جي سمجهي ٻيٺو هتو ته مين سمجهيو ته شايد اهي دل رو دروازو مان جي لاء هميش لاء کليل هوسي. ها اهي دل رو دروازو مان جي لاء کليل هوسي پر مين مان جا سپنا ۽ دل را واعدا سجائي تان جي نالي ڪري ڇڏيا هندا يار. چريا مين تنا مان جي دل رو بادشاهه بڻايو هتو مين تنا ائين سمجهيو هتو ته سدائين لاء مان جو ٿي راسي. ها مين ائين سمجهيو ٿو ته سدائين لا مان جو ٿي راسي پر وقت جيڪو آهي نه وقت دوستو ڪئيرو به ڪوٿو رهي. وقت دوستو ڪئيرو به ڪوٿو رهي نه اهي وقت اسان سان بيوفائي ڪري ڇڏياندا آهن او ساٿي ساڳيان گهٽيان مان هليو گيو او ساٿي ساڳيان گهٽيان مان هليو گيو نه او مان جا هٿيا ڪنهن ڏينهن بند ۽ مضبوط هتا. اڄ او مان جا ٿيا خالي ۽. ها او چهرو جيڪي تي مين آپ سڀ ڪجهه لٽايو ۽ آپرو آپنا برباد ڪريو، اهي ئي چهري تي اڄ مان جي لاء نه ڪو احساس هي نه ڪو اوڙکاڻ هي. ها دوستو او ته وطن را وڻ ڇڏي هليو گيو، ائين وقت گذرتو رهيو، هيڪ ڏينهن اهڙو به آيو جيڪي ڏينهن او به اسان جي پراڻي ڳوٺ ۾ آيل هتو. او اسان جي پراڻي ڳوٺ ۾ آيل هتو ۽ هون به ڳوٺ گيل هتو. هڪ ڏينهن گهر ري گهٽي تي منا سمو آيو هتو. سمو آتو ڏيکي مين سوچيو ته مرڪي پاسي مان جي دل مان جي دل را ارمان ڪجهه گهڙي لا جاڳي پاسي. مان جي دل را ارمان ڪجهه گهڙي لا جاڳي پاسي مگر ائين ڪون ٿيو دوستو. پر اهي فقط بي حسن نظران سان جوئي هليو گيو پرو جوئي پاڇل ڦوري ڪيان the ته الائي ڪوڻ ۽ هون اوڙکائين ڪو ٿو. ها هون تنا اوڙکائين ڪو ٿو او لفظ مانجي او لفظ مانجي وجود ۾ کرتا گيان ائين محسوس ٿيو تي ڄڻ پل گهڙي لا ڪي ساس ڪڍيو گيو هي. جيڪي لا مين راتيان را اوجاڳا ڏٺا جيڪي لا مين هر خواب قربان ڪريو جيڪي لا مين آپرو آپ نا لٽايو اڄ اهي ري نظران ۾ هون اجنبي ٿي گيو آن. ان تون بيوفا ماڻهو وساري ٻيسي رهيو پر هون وساري ڪوٿو سگهان ني اڄ به آپڻي گئوٽري ڀٽ تي چندريو ڪنا ڪڍي چڙهي آيا ٿو نه تڏهن ٺڍي هوا ڪنا ۾ وسسا گهتي ٿي نه هون تان جي آواز محسوس ڪران ٿو شايد تون اڳتي وڌي گيو آهين شايد تان جي دل ۾ مان جي لاء ڪجهه به ڪونهي پر هون اڄ به اتو سچو آن پر هون اڄ به اتو سچو آن اهي ڏينهن تنها ڪيو هوندو نه. اهي ڏينهن تنها ڪيو هوندو نه بي وفا تين لا سڀ ڪجهه ڇڏي ڏئيس پر تنها ڪڏهن ڪني ڇڏان. پر تقدير مانجي بات نه ڪو مڃي اڄ هون خالي هٿيان سي اها ويران ڀٽيان تي ڦران پيو اڪيلو اڪيلو واتين ڪرتو رهان ٿو ۽ دل بس او دعا ڪري ٿي ته ڪڏهن مانجي محبت رو تنها وزن ٿئي. بس دل او دعا ڪرتي رهي ٿي ته ڪڏهن مان جي محبت رو تنها وزن محسوس ٿئي. جي مين تان جي نه هئڻ رو ڏک هر پل محسوس ڪريو اي. او بيوفا جي مين تان جي نه هئڻ رو ڏک هر پل محسوس ڪريو اي.